ألف الصلوات سمعونا هلهوله، واقرونا آيات لا ينحسب طوله. ألف الصلوات سمعونا هلهوله. يلا يا بعد اهلنا، واتبرى منا، يا بعد اهلنا، واتبرى منا. اليوم نفرح والفرح عدنا شحلاته، صوروا دزهن على قروب الشماته. ما فرح لك حنظل يصير بلهاته، والحج بيناتنا ترجع صلاته. فرحنا اليوم خلي الشام تشوفه، فرحنا اليوم خلي الشام تشوفه، فرحنا اليوم خلي الشام تشوفه، فرح والما رضى يطق راسه بالطوفه. فرحنا اليوم خلي الشام تشوفه، فرحنا اليوم خلي الشام تشوفه. ما عندنا غايات بس حبه قلوله، الف الصلوات سمعونا هلهوله هلهوله. مشيت لك ناس يا العايش بطيفي، شعلي بالناس فرحان وبكيفي. مشيت لك ناس يا العايش بطيفي، ما جاب دمه لا نحس من نزل، شاهي ضمه ما يحبك وشهد، ما جاب دمه لا نحس من نزل، شاهي ضمه ما يحبك وشهد. اليوم يوم الشيعة حي الله القيادة، حضر المنشور واشعر بالسعادة. هي فرصة يفرح ويضحك عباده، مهدي قائد صار من يوم الولادة. اطش جكليت من القاع لشتافي، اطش جكليت، القاعدة اشتاف، اي اطش جكليت. القاعدة اشتاف، بدر واليوم هدمت للصبح حافي، اطش جكليت، من القاعدة اشتاف، اي اطش جكليت. من القاعدة اشتاف. شي وصف الاحساس وابن الحسن ضيف، شعلي بالناس فرحان وبكيفي. لقوم يتفكرون. هذه الآية يفترض أن تكون في مقدمة أي جلسة أو أي اجتماع يستهدف منه عقد قران أو زواج أو شركة بين اثنين. الآن الشركة مو بين السباهي بيناتهم، الشركة بين شخصين متعادلين، امرأة ورجل، والكل شهود على الحالة. هذا الكلام يفترض احنا نراعيه، ابو ريسان وابو عدنان وكل الموجودين، احنا جايين نشهر ونشهد على عقد اتفاق او قران بين اثنين، امرأة ورجل، مو بين عشيرتين، احنا عشيرة واحدة. نعم نعم نعم. لا يابا احنا عقدنا. اي شفت عمي انت اقول لك طاب طاب، اقول لك انت طاب، اقول لك انت من كرم اخلاقك انا تقول نكتفي وما نحتاج الى كلام. احنا الكلام لا، احنا الكلام يفترض ان نقول الكلام. والله عمي امي لا تعرف لا تقرا لا ابو عدنان ابو عمام اخوهم جايين يخطبون من عندكم. اذا صحت الموافقة، حسنت الموافقة، انتم بيتين اهل واحد شيال كان حبيب، انتم بيت جود، وما حقيقة ما يحتاج حتى التعرف هذا الموضوع. عمامي نعم طال عمرك. احنا بالنسبة لنا هذا المحفل اللي اجى نحتج به مقاماتكم هاي الكريمة. واحنا بالنسبة ال سباه بكل مسمياتنا مسمى واحد، هم احنا اسمنا ال سباه. وبالنسبة لبيتنا مشت البيت اهلها، وهذا الزلمة الجاي هو ابننا، ابن صبيح وابن كاظم وابن محسن وابن سباه، وما ابن واحد. واقروا الفاتحة والحمد لله والشكر. بارك الله فيك. نحن نصلي على محمد وال محمد. فاتحة. بسم الله. صلوات، سمعونا هلهوله هلهوله. مشيت لك ناس العايش بطيفي، شعلي بالناس فرحان وبكيفي. مشيت لك ناس العايش بطيفي. ما جاب دمه. لا نحس من نزل. شاهي ضمه. ما يحبك وشرب. ما جاب دمه. لا نحس من نزل. شاهي ضمه. ما يحبك وشرب. اليوم يوم الشيعة، حي الله القيادة، حضر المنشور واشعر بالسعادة، هي فرصة يفرح ويضحك عباده، مهدي قائد صار من يوم الولادة. اطش جكليت من القاع لاشتافي، اطش جكليت. القاع لشتافي. اي اطش جكليت. القاع لشتافي. بدر اليوم اثبت للصبح حافي، اطش جكليت. من القاع لشتافي. اي اطش جكليت. من القاع لشتافي. شي وصف الاحساس وابن الحسن ضيف، شعلي بالناس فرحان وبكيفي. يا غالي السوم هذا القمر لونه، لا يطلع اليوم من تطلع عيونه. يا غالي السوم هذا القمر لونه. قولوا باسم الله سمي. يا عيوني شافته. وتهلهل امي. البيوت تلقته. باسم الله سمي. يا عيوني شافته. وتهلهل امي. البيوت تلقته. خلوا عين الوادي مو حسادة تبرز، صيحوا اللهم صل على محمد، خط الاول شيعي كل الكون يشهد، ماي من نطيح فوق الغيم نصعد. عزيز الروح شرف ديرته وناسي، عزيز الروح. شرف ديرته وناس. اي عزيز الروح. شرف ديرته وناس. احبك وافرح وسويت اللي براسي، عزيز الروح. شرف ديرته وناس. عزيز الروح. شرف ديرته وناس. الفرقة ملشوم قلبي اللي يحبونك، يا غالي السوم هذا القمر لونك.